اکھ واقعہ اکھ لیکھت اکھ مسورات اکھ تیم اکھ جوان یمس پیٹھ تیمس دل آو سو اس خوبصورت تیم اون سو پننس گرس مز جوان اس دیندار حیا دار اس سون گرس مز اون اس چکر مسے غلط تیم کور صاف انکار یم کام کرن بالکل کہین چکر تمس ست کہتے لیکن بدکاری یو شریعتن منع فرمو رب کائناتن منع فرمو سو چیز ہک نہ کرت کہین تش پتہ تم کیا ونس ونس بلا گئے الزام یم کور مسے بدکاری اور چی پتہ اسلام حکومت چی ای فیض دین قتل گھن ونس ترے آپشن تاو بہ نش یا تے کر مس غلط یا چی صرف شراب یا کرن یہ لکٹ بچ قتل تم دت پنس دماغس پہ زور ون لکٹ بچ کیا کرن بہ نہ قتل ام کیا کور نہ لکٹ بچ کرن بہ قتل یہ لکٹ گناہ بوڑھ گناہ یہ کرن بہ کہین ون بدکری اگر کر بہ ات مس گھو زو ملوث ہت گھس ملوث بت گھس ملوث ات کر بہ کہین ات بوڑ گناہ ون چلو مے نش اکی آفشور سہ کیا چم بہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمو شراب چھ ام الخبائث ایم یوتھ شراب چھ ایم کور بدکری تہ بچ تہ کورن قتل ویو تھی بوزو تو نش آور نفر یم نش کرا امو کور موجی اس قتل نش کرن والس بارس من فرمو علماء کرام چھ فرماوا کہ نش کرن والس نش روزا ماج مس کان فرق نہ خانداری مس ایمس یت کن خانداری باسا ایمس بس ات کن موشت یت کن امس خانداری باسا ات کن باس امس بین تہ یت کن امس خانداری باسا ات کن بوس امس بنس تہ تمام گری پف ایسن ماس ایسن یم ماجن درجس مچ امس یت کن خانداری ہیس تت کن باسن امتی اس ای معاشر کو سدار تھی وچو پانس اس اس تمن دون واقع یا واقع اس بوزا حدیث مس پتہ اس اوش وسا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم سے زمان برو دور اس یہ اولائک کل انام بل ہم ازل تم ایس جانور کھوت بدترین کہ تم ایس پنن بچین زندہ درگور کرا اس اس بوزا کہ نہ واقع پتہ کہ اس انسان اوش وسا تم ایس عید بدترین انسان کیا یہ ہیکیا گست کہ کان مول پنی بچی معصوم کر زندہ دفن یہ واقع اس بوزا یل یہ واقع صحابی فرمو یا رسول اللہ زمانے جہالت مز مے تی واقعہ گومت کہ مے کورس عمر شور مے لج نہ پتہ کہین مے ہسے نی سہ کہ جنگلس مز اور تت کھنم دب اور پتہ ہسے کرم زندہ دفن نبی اس تے ووت اوچ نبی اس تے آ ودن ون یوت اوسو تی سخت مزاج نبی ان کر پتہ کورن حقوق بیان کہ کورن حقوق کیا چھ ماجن حقوق کیا چھ خاندر حقوق کیا چھ بین حقوق کیا چھ یہ کور سوری نبی پاک صلی اللہ علیہ وسلم بیان لیکن یل نبی اس واقعہ بوز نبی اس ووت اوچ تم ون اس بوزا اور اس اس احساس گسا آج چھ اس وچھا تہ کنا کریم اس اک مول پنی کور شرم مرت معصوم کور تم سن کیا قصور اس قیام کی دو یم کور گسن کھڑا کیا ونن بی ای ذنب قتلت میں کیا قصور اس معاشر مس ہکانہ بہ روزت کہین کہ مین کھین چین ڈارا خاندر ڈارا معاشر مہ روزن ڈر سر شر سا بہ قتل کرت اک مسلح کر بیانس یا تھی یہ یہ یوت کہین کہ تھی وچو یم قتل کراس سو انسان سو جوان خدا کرن حفاظت اگر ام کنس غلط تعلق کور قیمس تم پتہ کان لڑکی حامل آ گئی پریگنٹ گئی تم پتہ معاشر ڈرنے وجہ ست خوف وجہ ست یا یہ کہ ام وچ مچھ بچی لڑکی چھ ڈاکٹر مشور ست ژور رت علاو اس امس بچس گئی ماجن زیڑمس اگر ام یہ قتل کر ام شوری مارنیت تو یا تو یہ قیام کی دو یہ بچ گس کھڑا بی ای ذنب قتلت اور یہ مول موج گس قیام کی دو کفار مکہ یم عربی تم کافر ویسنس یم پنن کورن زندہ دفن کرا تمن سے گس کھڑا اس اچھ بوزا فرعون اس نمرود اس اچھ صرف بوزا یوت فرعون اس ظلم آج کس دورس مز پنن محتاطن ظلم کر سن فرعون قارون اس یہ مال اس رکومت غریب حق اس نہ ادا کرا کہ زکات صدقات اس دیوان کہ کہ اگر آز رکے سشن سو نفر تو سوچو پانے معاشرس من صرف فوکس دون چورن عباتن تھومت لیکن معاشرک سدار معاشرچ برائی اور سن کتہ گناہ کت جائے وت یل یم چیز آسن قرآن ونیا و انتم الاعلون ان کنتم مومنین ہو تو یہ روزو بلند اگر تو کیا اسو